عداوتوں کا یہی اختتام ہوتا ہے۔ زندگی رہی تے انشاءاللہ جب تک میری زندگی ہے، بھائیاں میں حکم کیتا ہے، بابا جی اعلان کر چھوڑو بھئی ہر سال تساں آوݨا۔ انشاءاللہ میری زندگی رہی تے میں آندا جاندا۔ یہ کیا مسئلہ ہے؟ ہو ڳئے چینج؟ نہیں، میں کوئی نہیں پڑھنا۔ عداوتوں کا یہی اختتام ہوتا ہے۔ ناظم ممبر میں نے ویکھنا۔ عداوتوں کا یہی اختتام ہوتا ہے، عدو حسین کا نسل حرام ہوتا ہے۔ یار، ایݙا وݙا پنڈال ہے۔ عدو حسین کا نسل، بولو یار، خدا دی قسم کوئی تہاݙے تے پابندی نہیں۔ عدو حسین کا نسل حرام ہوتا ہے، اور بتا رہا ہوں میں، سن لے یہ آل کے دشمن، یہاں تو حر بھی علیہ السلام ہوتا ہے۔ کیا حال ہے؟ آج میرے جگاڑ لڳ ڳیا تو لیٹ ہے۔ چل، چنڳا کیتا نے۔ مولا پاک صحت ݙینے۔ ملک علی عباس علوی صاحب، ہک مصائب دا منفرد جیہا نام۔ حضرت بس جیڑھی میری ذاکری او تہاݙے سامݨے ہے، سادی سادی ذاکری۔ اے بہت بڑے نام ہن انہاں دے مصائب وچ۔ مولا پاک صحت ݙتی رکھنے۔ قصیدہ میں سرکار امام حسین بادشاہ دی عزت دا سݨا۔ تا حد نگاہ مجمع۔ حسین ہے کائنات دا سردار۔ حسین بادشاہ کائنات دا محسن۔ جیندے توحید تے وی احسان ہے۔ حسین ہے انبیاء دی لڄ۔ تے مومناں دے کڄ دا ناں ہے حسین۔ حسین جیسا نواب کوئی نہیں۔ ایندے محب تے عذاب، بولو، کوئی نہیں۔ حسین جیندا عظیم پتر ہے، اوں ماں تے پیو دا جواب کوئی نہیں۔ صدیقی صاحب، مولا تہانوں ہور بخت لاوے، تہاݙے خاندان نوں آل محمد ہور بلندیاں تے رکھے۔ عزادار لوگ ہو، میں عزاداراں دی بڑی قدر کرداں۔ کوئی لالچ نہیں، اڄ تائیں کسے نال نہیں، خدا شاہد ہے، کوئی نہیں کسے۔ ہر واسطے دعا کرداں۔ کوئی میں بلاوے نہ بلاوے، عزادار تے ہن۔ ضروری نہیں جو میں سݙے تاں ہی عزادار، نہیں، نہیں۔ اساں تو قرآن دی قسم ماں پیو تے ہکو درس ݙتا ہے، عزاداراں دیاں جتیاں چا کے سر تے رکھ لے۔ کیونکہ اساں آپ ماتمی عزادار ہاں، لائسنس دار بھی ہیں۔ چلو میں تہاݙے کول نہیں پچھدا، ڈیرے آلیوں، کسے سنی کولوں نہ پچھدا، کسے شیعہ کولوں نہ پچھدا، کسے مجتہد کولوں نہ پچھدا، بانی کولوں نہ پچھدا۔ آؤ سارے جتنے بیٹھے ہاں، نبیاں کول پچھیے جو حسین کون ہے۔ ہاں۔ یا علی، یا علی، زندگی ہووے۔ بابا جی، ہݨ قصیدہ سݨنا ہے تے شاہکار قصیدہ میں ہک نہیں پڑھنا۔ قصیدے تاں اڄ میں جناب سواد بݨا ݙینا۔ کم از کم 20، 25 قصیدے۔ ہݨ نہیں، بس۔ کلیاں وت کس ویلے میرا بچہ سݨ لویں، آواز خشک ہویا کھلا ہے۔ جی۔ ویکھو، او پئے فرمیندے نے بھئی، اے اتنے جیڑھے آکھے نے، پڑھنے نے، انہاں نوں لکھ کے نہیں ݙیوݨے۔ تے پڑھنے تے میں ہی ہن، ہور پڑھنے کائن، میں جو آوݨا 25 سال پورا، تو ہک ہک قصیدہ ہی بݨدا رہویں تاں بس 25 تے پورے ہو ویسن۔ اے رسولاں توں پچھیا ہے، انہاں وی ݙسایا ہے۔ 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 رسولاں توں پچھیا۔ پچھیا ہے، انہاں وی۔ بھائی، میں ویکھݨا۔ ہک لمحہ تہاݙا ضائع نہیں کیتا۔ انہاں وی ݙسایا ہے، رسولاں توں پچھیا ہے۔ انہاں وی ݙسایا ہے، رسولاں توں پچھیا ہے، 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 انہاں وی ݙسایا ہے کہ ساݙا جہاں تے سہارا حسین ہے۔ بڑی مہربانی۔ آہا۔ شالا وسدے رہو۔ آ جاؤ، بسم اللہ کرو۔ امام حسین علیہ السلام دے بہت بڑے مداح خوان بھائی جا حسین جھنڈوی صاحب تشریف لے آئن، انہاں دی صحت واسطے صلوات پڑھ۔ ڈٹھے۔ یا تو کوئی کرسی ݙے چھوڑو۔ زندگی ہونے بھائی۔ اچھا، ہک صلوات پڑھ لو بھائی عظیم تر۔ اتھے طواف ہی کریندے رہسو، جو ٻہݨا وی ہے نا، تو کرسی ݙیو کر مالو۔ رسولاں توں پچھیا ہے۔